ڪارو نه ڪندس. سائين ڳجهارت جا اکر آهن. جيڏي مهل عمر بادشاهه مارويء کي چوي پيو ته هاڻي مون سان شادي ڪر، تنهنجي مارن مان ته ڪير ڪونه آيو. ته ماروي ڳجهارت ۾ ڳالهائيس پئي ته شهر ادا عمر، نالو نه ڪندس. شهر آ سائين اڇڙو ٿر، نالو آ ڪارو. چيس پئي اڇڙو ٿر ادا عمر، ڪارو ڪيئن ڪندس؟ توسان ڪيئن مان ڀاء سان شادي ڪيان. واه ادا واه، واه سائين واه. بس ادا هلو پير حضوري جي زيارت ڪري اچو هلي. مان. ۽ ڪچهري هلي آ، بيت به ٿيا آهن. مان توهان کي پنجن ٻولين ۾ بيت اڄ ٻڌايان ٿو. عاشق تي محبوب وزن رکين ته مون کي ڪار وٺي ڏي. عاشق غريب هجي هٿ ٻڌي پنهنجي محبوب کي عرض ڪرئين پنجن ٻولين ۾ سائين. عرض ڪريس پيو هٿ ٻڌي چوي ٿو رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون هڻيان تو لئه ڪار صنم. رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون هڻيان تو لئه ڪار صنم ڪن حال هو رک ڪنيا قياس ڪرڪ ڪني انتئي ڪسر لاچار صنم مان ٿانگو روان کنگو حال کنا ٿو مئي استين دلدار صنم رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون هڻيان تو لئه ڪار صنم مان ڪاٿئون هڻيان تو لئه ڪار صنم. مجبور نه ڪر مجبور آهيان مان جاني سڄو ئي سور آهيان آک ڀلا ڪينڪون دانهن ڏيوان ايوين ته نه ڪر ميڏا دلبر تم جان هي ميري او زندگي تم ميرا پرانا يار صنم رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم. مون کان ٿي نه پري، منهنجي ڪا نه سري، منهنجي باهه اندر ۾ پئي ٿي ٻري. ڪنيا مر مفهني زيبا ڪنا، بر زنڊ عينوني کيبا ڪنا، ٿرا دستي بندا مان عرضي کنا، منا نوخي نه دئي آزار صنم، رک هلڪو مون تي ڪو بار صنم، مان ڪاٿئون آڻيان تولئه ڪار صنم، مان ڪاٿئون آڻيان تولئه ڪار صنم. توسان محبت وا، منهنجي سنگت وا، ڪن ڏينهن کان ئي صحبت وا. توسان محبت وا منهنجي سنگت وا ڪن ڏينهن کان ئي صحبت وا بي ڏوهه ۾ ڪون ڪيون ڇوڙ ويندئين ڪيون ناتي رشتي ٽوڙ ويندئين ڪيا فائده هوگا تجھ ڪو تم بتا ڪيون تم ني ڪيا انڪار صنم رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون آڻيان تولئه ڪار صنم مان ڪاٿئون آڻيان تولئه ڪار صنم. چوي الهه ڏنا تو تان گهور وڃان مان بروهي سدان سو وار ٿيان. چوي الهه ڏنا تو تان گهور وڃان مان بروهي سدان سو وار ٿيان. ڪنا است بني ڪنا هار بني ڪنا يار بني ٿرا دل دا ٿئون ٿئي چا دل گفتئون مان ٿئي چا خذه اتبار صنم رک هلڪو مون تي ڪو بار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم مان ڪاٿئون آڻيان تو لئه ڪار صنم. السلام عليڪم.